هو چیاو چند زوستان و بهار سرتده هاتینه چند گرگا اتنهالت تیت کیر دا لوریه چند کو قبینه چند طیر و طوالا کوال جانیه رخو دورت نخشاندینه چند چیروکت عشق و اوینیه تت روژانت خدا تومار کرینه هبو نبو بیریک هبو شوانک چیروک وان یا برزبو سر زمانا نت هاتو چو لوی دست پیکل ناوراستا سالت هفتهان سر شاشا تیویا دولت زریا به وی سردمی دلشاد محمد سعید بتیلت کماناخو چیروکا شوانو بیریه بومودگو هست جهکو وقت که آشوپی بود دانا و دو قهرمان بیری و شوان دنگ کمانا دلشادی چیروک بومودگو هست آخفتنت کسایتی چیروک بزمان آوازت کمانت گهشت هر واسا همی دنگ سروشتیت آقاری دلشادی پریکا تیلت کماناخو گهاندن بغدا ات سالت هفتهان دا شارکی بالکش بو سر آست روشلاتانا و راست خوزیا هر کسکی بو چل سر آست نشتیمان عربان یان آست روشلاتانا و راست خوب گهینتا بغدا چوا گستیار یان کارو بزنس یان جی زانست خاز سر آست عراق جی بغدا پای تخت بو و خودان سنگکا تایبت بو وک جمسرک مغناطیسی اشیان و بجارده سر همی آستان بخود کشان دلشاد گنجی اکشوان شیان و بجارده و هیجزی زانی بغدا جه پقینا شورشا حزاویا موسیقیه او شورشا حتی وی سردمیجی اتناف گیانوی دا ادغلغلی و دویاوی شورشه شنافخویا خو در بخیته دورو بران و بهنرکی نی جان و شاد بکت و او هیوی و حسد خو جه بجه بکت لوا دلشادی بحزا خو پیمانگاه هنر جوان البغدا هل بجارت دسپیکا جیانا پیمانگاه هنر جوان بغدا خلقا گریدانه اتناف برا بش ایکی و دوی یه زریاب وی سردمی دلشاد محمد سعید یه ایکی پی بدیمای هات و یه دوی جه پی دست پید کت پینگاوا ایکی بو اطریقا شکاندنا بازن لوکالیت ایک باجردا برف آست هرمی و ناف دولتی دسپیکا وی قوناغه یابسانه هی نبو تکرای نمر دلشادی ید قناغ خاندنت ناونجید بلند بون بابوی حست کر ببیته نوشدار آن اندازیار لیبای سر دلشادی برف بغدا بو پیمانگاه هنر جوان و دودلیه چند حیف دلشادی کرن دست پیکل آماده پاش چند حیفا شنی کاروان خاندنت خوگوهارت بو پیمانگاه هنر جوان بغدا لگل ورگرتنا ویل پیمانگاه آواهی پیمانگاه البغداهات و گوهاستن شوزیریه بو منصور اویجی بو موایه که گیرو تر لیکر البغدا طبعا دوهایش درسه مدرسه چون دوامه چون بس عندي بقوات بموهباوي مع هذا قبيل كه دست پیک زحمت ظلامت مازن چید کد دلشات
ریپری دسپیکا کب زحمت و تجی آستانگ و چالنج بول بغدا نزیک ببو دلشادی پراوستینیت جیانوی یا خاندنا موسیقی البغدا کمان زیب دستنت کرد توی وقتی دا یا بزحمت بو کتا آلت کمانه هر شاگری بو کش از اکسران نجم معهده هاي كمر وقتی اکسران چد عدد طلب الظان كمان دسوات خن از دو هيفا تأخير بوم مجا شانس مجي طبعا على الدابون وبيشتي ويني في صالح جي مش وزيرية نقل بوينا منصور مجا بندفة مجي البون ودي ساس هندي شو مد دران كذا بيشتي نجابو مدرس علم نفسي كمان اقداف من هيفا بينج وهيفا سيتي وصابو پشتی آمیری کمانه حیو دیماهیش سالا ایکه دست کوید کاودانت ایتا بروواجی کرن. سالا دوی یا جیانا پیمانگه خو گلک ماندود کت تا اوا سالا ایکش دست چوی قربو بکتوه. مرحلة دوي بو طفرة يعني معجزة يعني حتى سيداتي أو رأسا برنت فرقة تلفزيوني شي بوجيجيري رئيس فرقة موسيقية تلفزيوني. هذا الشيء كثير منظور ذكر يعني كرشي تابلي خنشيرن بهرمند خريجي تنيا خريجي بروفو خريجي درس كويندن بو يعني زور اهتمامي با دەستەکانی خۆی دەدا بە تایبەتی لەسەر ئامێریکەمانی زۆر پرۆڤێ دەکرد بە ماوەی خلالی 1-2 ساڵی ماحەدی ینی ئاستێکی زۆر باشی هەبوو. دلشاد و کەمان وەکی لەشک و ڕەحەک نەتشیان ژێک بەبن. بەی ئێکودوو هەر وەکی لەشەکێ بێڕح. بەی ئێکودوو وەکی وێ چیرۆکە نەوەخت و نەجه هەی. هوسا تی کلید گل آمیر کمانا خود کر. هوسا لی عاشق ببو. کمان جی خوب بر دستت عاشق خوب بردابو. هارید کر. عاشق بتبلت هر دو دست خو یار یا بتیلت وی بکت. هر دو عاشق بحاجه کرنا خوب و ایک بهارک درست کر. بهارکا نزوستان پیشیه و نهاوین پاشیه. بهارکا همی آداروک و نیسانوک بون. عردک کسک، عسمانک شین، آوک زلال، چیاو دول و نهال، سیلاو و کو و بلبل، کلیل کت صور و زر. و هوزانوانت پری عشق بوالاتک بندست و آواز دل صوتیت آزادیک برزه. بهارکا نوکی چرنگا و چدنگا بو. تنه بهارکا وکی خوبو جیهانکا آشوپیا در کفتیت نافبرا تبل دلشادی و کماناوی داهینا ات انجام دا گنج عاشق دبون. ویانا ولاتی و آزادیه دبو کانی که کل بهارت پقیت دهوک البرهمیان شرین دکر. سمایکا آشوپی اتناف وی جیهان دا درد کت دبون آواز اولچیا بلاف دبون اولگلیا دنگ ودا کردستان همید بو کورسک و کسترایک و برسوا لوینا هر دو دست دلشادی دا. شوانو بری، کوچر، های نرگز، ملی، دیوکین طولا شهیدا ببو نسرودا دوی همی کچو کرد دهوکه. بلیدانا کماناخو الوی عمره شنی پیگهشتی دلشادی ناو دنگک باش سر آست پیمانگاه هنر جوان دستخو و اینا. هنرمند عراقی یه برنیاس جواد شکرچی بحث دستپیکا دلشادیت کت الپیمانگه و کاچاوال وی دستپیک پی حنر بند ببو. احنا كنا في تلك الفترة ندرس سوية ام بيك وبون او لسبيدهيا و ازل ايفارا روبروي ما ندبو لي من هاي جوي هبو البيمانجه. انت يعني دائما المبدع دلشاد دا هنر بو مروف ديفچونا دا هنران دكت. دلشاد يهو صابو هش او قطابي بو البيمانجه هنر جوان. هذه الإضاءة وهو طالب في معهد فنون جميلة. جرا ایکی بول آهنگا نوروز سال 1971 آماده کاوه بدرخانتا های دلشاد نیاسی. پشتی 2 سال پیمانگاه هنر جوان بغدا گهشنه ایگوه. پتریا جیانا خویا هنری پیمانگاه بغدا و ازگی کردی و البشت نافخویی
پیگ و بون. کس هندی بدرخانی نزانید که چوا دلشادی وقت خود تجی کربوب گرینگیدان بخاندنت خو کار خود بار موسیقی دال بغدا و چند زحمت بریه اتواره کدا. و شویجی دلشادی الفرقان سیمفونی شد کرد. بجا سپیده شوی طبعا قسم داخلی پیگ و بوین و سپیده هم پیگ و چونه معهدی هم پیگ و بوین. ومش مع عدد كابتن أم تشونا فرقة إذاعة يا كردي البغداد أم بيك وابون وبشت يجي أسنال فرقة سيمفونية بوم أزدوها ما قسم داخلي أو دا شتا فرقة سيمفونية جي سعده يازده شني أو تاتا قسم داخلي جارة قديم القسم داخلي إيكودو ديت يعني حوالين يا كاجل كخوش ما يا بيك وبوراندي هیچ بدرخانی هاشوان روندکان هیا اوت نشای کنترل بکت. پشتی دست قطان و پشوازی که گرم اشلای آماده بویا للیدانا کمان یا دلشادی هاتیه کرنه. الایک جویستاوالت پیمانگاه هنری جوان بغدا. موقفك تجارة جبيرة من عشيتن أو جبر راستي يعني والمكر تأثير كو أسبك ما جدي أم هرتوك عصفت كمان بون فرقة معهد فنون جميلة يا بغدا. وقتی مهرجان هاتیه کرن با از اوجیه ترینش نت فرقی دا مقطوعات موسیقی هات ضمن وان فعالیات ابو یا ام کلثوم غنینی شوي شوي تشادي بتجي وحدي همي بالنسبه تشادي قالك عمر بون دلشاد اینادنا سینگی و هر پشته بو از هر دو پشته بو دلشاد اینادنا سینگی و سولو دانا دلشادی یا و غنین شوي شوي وقتی لیدا و يعني براحته و جان لیدای اف جمهور جهمی دست قطان و يعني بو ضجل قاعه همه چاوی خلاص که پاش بر ولی دا چا خلاص که رو پیش خوزولی برای خودت از دست راست از رودکت من تی نخواری او لقطه چی جارش بیرون نه جنش بر بو من فخرک بو کو ایکی کرد و وصای بچی و ناوان همی موسیقارت عملاق و وصولی جان لبدت يعني صارك عمل بيشي او كاتي يعني كهات جنزشي يعني تمني زور كتكبو براستي عصفشي زور خوشي ذكرت يعني عازفه يعني عزفي عودي شي ذكرت وعزفي كمان شي ذكرت. دلشاد محمد سعيد بجين جيانا خودات هنري خودا هوصا ديار كريا كو بهراكا جالك معظم بويا و خمخورة كي جالك معظم بويا جي كو بهرا خو پیش بخد چکی هنده جا بهربتن تیراناکت بس دلشادی گله کار سر بهره آخو کریه جبوی جی اف بجین اف موزیک جنی و سا معظم جی درکتیه دبیت نیف چرخ زمانی گلک ریدان جبیرا هنرمند و در هنر کرد یه دیرین ناصر حسنی بربن لی نشیه کاردانویا و ویستاوالش هزراوی ببت وک اکش آماده بویت و ویستاواله ناوندی حبتا کان روجيك آهنگيك بو قوتابياني بيمانگاه هنرجوانەکانی عێراق بەشداریان کردبوو گەنجێک دەرچۆ سەر شانەوە کەمان بێژنی بەتەنیا شتێکی سەرنجڕاکێش بوو بەڕاستی یانی چۆنیەتی حەسفەکەی یانی بوو گەنج بوو یانی یمکن قۆناغی دووی پێمانگا بوو سێ ئەوە دلشادی خل هدی آمیل دمجمیر نگرد. خل هلاتنو آوابونا روژه‌جی دا 24 دمجمیر تومار بکت دکاروان جیاناوی دا. دیسان نشیا خوب بگرید هر 4 ورز ساله بینو بچن حتی ساله که جیوی دا در باز بکن. نشیا خور روچونا روتینیا وقتی بگرید. حتی شیانتوی دیار ببن. لوا دلشاد كتد بريكانك سخدا القل وقتي حتى دمجميرو شافو روجو هيفو ورزو صالان زيل برسينجي خو در باز بكتو بجهي توي آرمانجاوي فياي بازن وقتي بلز زفراند وزي خو اينا پیش
هاتا ورگرتن وک لیدر سرکی کمان ات ارکسترا کردی دا او هات دامزراندن ازگ بغدا سال 1975. بیجر دیرین ازگ کردی بغدا جمال برواری بحث دسپیکا دلشادی تکت الازگی. فرقة إزاي وقتي فؤاد معروف سلوكي فرقي بو وعلي مردان جيبو ومحمد قادر جيبو سيدو دلشاد عازف كماني بو الويري شيا همي شيانت خوب كار بيتن ونجاحتا كو جلنا باش إنا ويبردام بود جل فرقي وحتى كو بهرا بتري الهمي آهنگو فيستيفالت كو تشيبون الوي فرقة راديو كرديا بغداد درشات عازف كماني بو عازف که گلک زیرک بو لازگی که بقى لو چنجارك بینیم که ولی کاتیکا چون موسیقیشم تمار کرد اوی که بولانی که هاو کارم بولیو یارمتیام بوی شکات تجیب کن و طایب کن کابراکی بتوانا بو کابراک بو که من تایستاشر شانازی بیوکم دمکی کرد دبی میدیای که سربخوبون میدیا همی جر دا صلاة رجامي وابون لإزگ کردی ببو خالکا کنوکر بوشیانت هنری و ادبی و روشنبیری ید کرد السرانسر عراقه. وانشیانا اف ازگه کرا آمرازک ده خزمتا کردینیه دا. اکشوانشیانا دلشاد بو وک بهره کانی و گنج و هنری. ازگه جی بو دلشادی بو جه که گنجای چاف اپناو و دنگتنیست رام بیجت کرد کوید و بجدار ببید دگلوان بلیدانا آمیرت کمانه جوان هنرمنده محمد عارف جزیری تحسين طه عيسى برواري شمال صائب علي مردان گلبهار نسرين شيروان عازف كمان بو ديال فرقة راديو ويا تلفزيوني وهمي هنرمندتوي مومونا بيفا عجبيتي بعزفوي وزيركيوي وشرازويوي تيبكا بروفيشنال بو او هندك الازغا كردي هابون ماني اوجيك بهربتري كورابون كورد البغداد عزفت باش بون يتقلق باش طبعا شبينا بتسمع عمري مني بتشي كم كمان قالوا بدم استفاده كمازم بو في وقت داجي كم محمد عارف طبعا ما تسجيل بو يكري عيسى برواري بو عيسى برواري هر سر بشتيجي كرت في وقت دا رحمة تحسين طه علي مردان همي تشمير خاطر او مناسبات بو كسنا بناس مش نزيك فجيك وكارك بيك بكين طبعا كعازف كمان الملدا هر ادگل در کتنا دلشادی الازگی کردی البغدا هاتا گازی کرن بو دائره رادیو تلویزیون عراقی. بیت ایکم کرد لوی جیزی ولوی دسپیکا جیانا خو یا اکادمی بگهیت برسترین جه میدیایی و رسمی سر است عراقی. جماعتی تدامنس اندام ازگی بون. فجدام ازگی بنوف طبعا نبكي فخويا جيك وقت صديتي مقولتي جماعة مدير التلفزيون قازي ميكير قلتي جهة نالفيري جهة بتشكي بالفلات الام حسكين الويري بي سروكي بشي همرنج تلفزيون عراقي وي سردمي عماد بهجت كونو كايك اشنافو دانكترين در هنرت كنال جزيرة عربي القطري وشراه هنرت ديرين في كنالية بايتخت قطري بوما بحث دسبيكو هاتنا دلشاديت كات بو تلفزيون عراقي يعني أول لقاء لدلشاد بعد وقت دلشاد هاتي الراديو تلفزيون بغداد دقال تيبا موزيكي ضمن فرقة موسيقى الموسيقية اللي كانت هذه الفرقة دائما تظهر أو بردوام لسر شاشات تيفيا بغداد دردكت فأصبحت بيناتنا بيوانديكا قرم وقر دناف برامادا تشيبو وأنا بكوني رئيس قسم المنوعات كنت في أس سروكي بشي هم الرنج بوم من قالك حج رفتار وسروشتا فيانا دلشادي بو هنري ويتكر الإنساني وثانيا الفن وحب للفن
ئەو کاتی فرقی سیمفۆنیای عراقی دروستکرا بوو، ئەو بووە یەک لە ئەندامانی تیپی سیمفۆنیای عراقی کە مستەوایەکی زۆر باشیان هەبوو، لەوانانی دڵشاد محەممەد سعید بوو. تلویزیون عراقی کانال سرکی چند پارچت موسیقی بود دلشادی تومار کرن و الشاشه وشاندن. ایکم پنگاو بون دلشاد به هاتن یاسین وکل لیدرک زیرکی کمان سر آست عراقی. عماد بهجت پرو لیدر هنانا تلویزیونی بوان پارچت موسیقی را بو. کوپ ناو دنگتنی شوان پارچا شوانو بری بو و دنگ چیچکو بلبلا. أيضا عملت له معزوفة من ميلوديك بوي نكر بريكا كروماكي وتشوانيا تيكالكرنا دو كاميرتين في آن واحد مثلا هو دلشاد للدير وكفير والبيشيا ويجي كمان هبو. دلشاد عازف، دلشاد جانيارك بليمتا ذكي جدا، فأصبحت بيناتنا دنافبرا مدى هفالينيكا مازن تشيبو من قلك ميلودي بوينكرن. سجل العازف المعروف دلشاد محمد سعيد مقطوعتان موسيقيتان، الأولى بعنوان الفجر من تأليفه ومقطوعة شارتاش. شاركه في العزف العازف ناتاشا على آلة البيانو وثامر كامل على آلة الكونترباس. أخرج المقطوعتان المخرج عماد بهجت. خمسة وأربعين ممكن بريا 45 سالان من سولويا كاوي بتنوي نكر دناوا استوديو هدا وداخل استوديو لأول بوجارة ايكي بهمي رنگ هنجي تلفزيون جنوي ببوه هما رنگ من ميلوديك بوه نكر معزوفة، فقلت له دلشاد راح جبر او كوري تشيابو من فيا سروشتي تشيا وبفريجي تقلبدانو. استعملنا حيل ما فيلك بكارينا اوجي اوبو برتد بتشيكين سبي وكي بفري مال بلنداهي بالسريوي داكرن وسا ديار بو كو بفر يال سرسريوي دباريت شوفانو بيرين هواله تيكن وقتی که دید گلک پیشین لیک برزد بین چنه چیا چنه بیری و بعضی دوشون لیک برزد بین شوان گازید کتی کادل کیله دلشاد هرزیکا ویا ستایل خوی تایبت هبید یه دانا کمانه. نوکی ید بری وی بید و نوکی لدرت کمانه ید هفت چرخ الگلویجی. پارچا موسیقا شوانو بری و کوچر جوان پارچا بون تایبت بستایل نیه دلشادی و. کاریگریه که اکجار مازن التخا هنرمند و جیگرتی العراقی کره و سنگ و گرانیا دلشادی بوان دیار بو.
تاوی راده ایکش دامزرینر دسته ازگو تلویزیون عراق سعاد هرمزی گوره و بره وی دسته جیبو سال 1977 برنامه خوی ناو دنگ الذاکره آنکو بیردانک الازگ بغدا بحث في خالد كاتل دسبيكا نافداريا دلشادي لسر آست عراقي. عزيزي المستمع، فجأة اكتشفت أن عندنا عازف كمان لا يشبه أقرانه، لا يقلد أحدا ولا ينساق إلى العزف التقليدي ويحاول أن يعطي عزفه مواصفاته الوصفية. اكتشفته فجأة في فترة من فترات التلفزيون التي لا تذكر في البرنامج اليومي، لأن هذه الفترة هي من حصة الفيلم العربي أيام الجمعة. فإذا انتهى الفيلم قبل موعده اكتشفنا عازفا ملهما اسمه الشاد. إنني أستشف مستقبله الباهر وهو يزهو على أوتار كمانه العجيب. هاد بجدن از پرک ما بین موسیقى یا کردیا روشالاته و دیگر موسیقى غربی یا شیای اف ماده می هرمی موسیقى و آمیری غربی شبکه گله جان پیشکش کرد. فرقاوی اوه خواندناوی همی اکادمی بویه فطری یعنی وکی بهرمنده که یه حش موسیقی کردید سری ویدا بویه بس او کودانت بوی هاتی هاری کار بون که بشیتا پیمانگاه هنر جوان بغدا وی سردمی و لویره بیا اکم سر هر سه قسمه سترانبیج و هنرمند عراقی عرب بو بریکان هر ایکی شوان دویا دلشاد گنج کشیت نافتیپا موسیقی آوان و صولت کمان استرانت خو را دستی دلشادی بکن. جوان هنرمندان فاضل عواد، یاس خضر، مائده نزهت، عفیف اسکندر، حسين نعمت، سعدون جابر وهندك دي. لذلك دخل الإذاعة مبكرا. هرزو هاتا ازگه و باندوری لگلک هنرمندن عراقیین وی دمی کرد. جموزیک جن و سترانبیجا. یاس خضر، حسين نعمة، فاضل عواد، رياض أحمد. ده همان دم دا کار لگل وان دلشاد گنج کمال دا بو پناو دنگترین سترانبیجت عراقی و جهان عربی نبتنه وک اندام سرکی ارکسترای لی وک لیدر ایکانه یک کمانه و دیسان هاریکار سروک تیپا موسیقی یا وی سردمی. هنرمند عراقی بناو دنگ امل خزایر شانازی بجداریا دلشادیت کت وک لیدر کمانه ات هندک سترانت ویدا. أن الخط الأول والمميز هو الأستاذ الشاد. جريزا ايكيو بيشراو بوما مستاد دلشاد ايك جو سولوين سترانين من جني افا نازي بو من از گلك كيف خوش بومكو و بجدار بود قلمه اسوك هنرمند گلك بخوش حال بوم وكي من سترانين قوتيو ما مستاد دلشادي سولويا ويلي داي. هذا الشيء اعتبره شيء كبير بالنسبة لي. دیسان دلشاد لیدر بتنی کمان بو دسترانا یا الجمالک سومری یا فاضل عوادی او پلا اکد بریکان استرانا عربی دا اینایی. يا أوليك أما الخضير بو يا أوليك يا عربي بشتينج أو دي فاضل عواد أو سترانا يا الجمالك سومري بداية وجدت تشتي جان أو بوكم ملحنة دي سترانة
قوتي وقتی من تلحین کردی مزانی توی الازگی از هاتم اف پارچه من بوده چی کی تایبت تشتی وصل کیم بکو هبت وأنت جائزة كدولي جينا نم بروبرام استران بو جائزة أولي دركت الدمشق وقت خدا بله سر همية دولة عربي بس نكو كاس بروبرام وكي يجيك استران بيجت مثلا يتعرب وديع صافي ولو كوريو عازف كمان جيبو وديع صافي الكنجي قال لي يعني حصل صحفتي بو نخير هشتي ودو ايكي بو سيكي وصاو بالي حسن حظي اسیا بخت بوم دم تمار کرد استرانا من دقلوی کومه بو او دلشات لقلمه الاستاذ دلشاد فاختاريت أن يعزف أغنية من جي دلشات هالبجارت وستول استرانا من وعدتني جو أوزن كان عن وصفي وبيفن عبد الكريم مكي بجانب أستاذ كان عن وصفي الله يرحمه وكلمات الدكتور عبد الكريم هو صاد الشاد هش قطابي البيمانجه شيا ببيت اندام دو دزگه مازنه موسيقيه عراقي دا وصولويا وكليدر سركي كمان لبدت كسكي قطابي لوي عمري بري نجهج بو راده سنان ويا سنان يا أحلى الأصدقاء في الغابة الخضراء سنان ويا سنان شعارك الوفاء يا خير الأصدقاء ها نحن بانتظارك سنان يا سنان دڵشاد محەممەد سعی هونەرمەندێکی بەتوانایە بە تەحمل زۆر ئیشەکەی خۆشەوێ هەموو گیان و هەموو فکری ناو هونەرە تواوەتەوە ینی ئەگەر بێت تۆ دڵشاد ببینی پراپڕ لە نۆتەی مۆسیقا پراپڕ لە میلۆدی جوان پراپڕ لە ئەرنجی جوان دڵشاد هونەرمەندێکی گەورەیە فأستاذ دلشاد هو شين دستن دلشادي ديارو برچاوند دمجوه موسيقى عراقي دا الموسيقى العراقي هلوی دست که دلشاد هاته هل بجاردن بو چندهان چالاکیان سر آست ناف دولتی شوان دولتان کویت، تونس، امارات، ایران و افغانستان الافغانستان البرجا کوماری برانبر سروک کوماری وی سردمی افغانستان محمد داود خانی دلشادی کمان لیده وی آواهی عمل راستیای نوکه پیمانگاه هنر جوان بغدا دست که جیانا خود دلشادی الوی پیمانگاه توشی زحمتی و آستانگت مازند بید لی پشتی 5 سالا سرکفتنکم مازند اینید وقتی کم در کوی سر آست همی پیمانگهه الویره بش دوی زنجیره دکیومنتاری زریا به وی سردمی دلشاد محمد سعید دیماهی کتیت جاوری بش سیبن دلشاد و قوناغا دامزراندنا تیپا کورال و تیپا دهوک و بشداری دیویستوالان دا السر آست عراقه و او دنگ ودانا مازن اول دیف خوینایی